بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ دوستو، اڄ تہاکوں دیہات دا خوبصورت ماحول ݙکھیندے ہیں۔ اڄ کیونکہ اساں آئے ودے ہیں جامپور دے علاقے نورپور، ٹھیک ہے نا؟ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اڄ تہاکوں دیہات دا خوبصورت منظر، خوبصورت ماحول ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی تے ساݙے نال رہسو۔ اے ٻیر کھڑی ہے، ٹھیک ہے نا؟ اینکوں ٹیمٹ ٻیر دی قلم کن لڳی کھڑی، اینکوں وی کن لڳی کھڑی۔ اے ݙیکھو، اے قلم لڳی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ اے اتے ولا دھاڳا ٻدھا کھڑے شاپر، تاکہ اینکوں گرمائش تھیوے تے ولا قلم لڳ ونڄے صحیح جا تے۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، ٻی ٻیر اے ہی وے۔ اے ݙیکھو، اے ٻیر، ایندے اتے وی قلم ٹیمٹی ٻیر دی لڳ ڳئی ہے، ٹھیک ہے نا؟